Bonjour mes élèves, aujourd'hui nous avons la lecture Identifier et lire un texte informatif. تعرف واقرأ نص معلوماتي. Un texte informatif, c'est un texte qui contient des informations. نص الذي يشتمل على معلومات. عندنا le titre du texte Marie Curie 1867-1934. عندنا هنا avant la lecture قبل القراءة. قبل ما نقراو le texte j'observe et je découvre. ألاحظ وأكتشف. Observe le titre et la photo de qui va parler le texte. يلاحظ العنوان والصورة وعلى من غادي يهدر لنا le texte. غادي نشوفوا la photo et le titre ونشوفوا على من غادي يهدر لنا le texte. هيا لا فوتو هنا كنشوفوا هذه سي اون فام ياك. هذه هي اللي سميتها ماري كوري. هاد لو تكست غيهضر لنا على هاد السيده هذه اللي تزادت en 1867 وتوفات في 1934 ياك. كيبان لنا هنا هاد الوسائل هادو هاد الادوات اللي كيتستعملوا في لي لابوراتوار في المختبرات. دونك هذه غتكون شي مكتشفه ولا شي مخترعه ولا داكوغ ولا عالمه. دابا حنا مازال ما عرفناش شكون هي، ولكن من خلال الملاحظه اللي كنشوفوا هاد الادوات وهاد الشيء تاريخ الازدياد وتاريخ الوفاه غادي تكون شي عالمه. داكوغ il va parler d'une savante. هيا de qui va parler le texte غنديرو il va parler d'une savante. داكوغ غادي يهضرنا على شي عالمه. دابا مازال ما عرفناش ديالاش، مازال ما عرفناش، ما قريناش لو تكست هادي à partir de l'observation. de qui s'agit-il؟ يعني شكون هي؟ كما كيبان لنا في العنوان سميتها ماري كوري. il s'agit de ماري كوري. نكتبو هنا ماري كوري. d'accord. Que peuvent représenter les nombres entre parenthèses dans le titre؟ هاد الارقام هادو بين قوسين شنو يكونوا كيمثلوا لينا؟ هادو قلنا هذه الاولى كتكون تاريخ الازدياد وهذه تاريخ الوفاه. la date de naissance et la date du décès. d'accord. que peuvent représenter les nombres entre parenthèses dans le titre؟ قلنا c'est la date de naissance et de décès. الاولى كتكون la naissance والثانيه du décès. la date de naissance et du décès تاريخ الازدياد والوفاه. d'accord. de combien de parties ce texte est-il composé؟ يعني هذا النص مكون من كم من فقرة؟ غنشوفوا هيا la première partie, la deuxième et la troisième partie. Elle est composée de 3 parties. D'accord, ندوزو la page suivante. دابا بعد ما جاوبنا على l'observation دابا غادي ندوزو نقراو le texte. Marie Curie 1867-1934. Née à Varsovie en Pologne, cette célèbre physicienne française a découvert et isolé le radium. Fille d'un professeur de mathématiques et d'une institutrice, elle vient à Paris en 1882 pour y poursuivre ses études. Là, elle rencontre Pierre Curie, professeur à la Sorbonne. Elle l'épouse en 1895. Après la découverte de la radioactivité par Becquerel en 1896, les Curie travaillent ensemble à la découverte de 2 éléments radioactifs, le radium et le polonium. En 1903, ils se partagent le prix Nobel
de physique avec Becquerel. Son mari meurt d'un accident de la circulation en 1906, en lui laissant 2 filles. Elle prend alors sa place à la Sorbonne comme professeure de physique. C'est la première fois qu'une femme occupe un tel poste. En 1910, elle réussit à isoler totalement le radium. Elle reçoit alors le prix Nobel de chimie en 1911. Le radium auprès duquel elle vit tant d'années a malheureusement raison de sa santé. Très malade, elle s'éteint à l'âge de 67 ans. D'accord. نشرحه النص. شوفوا. Née à Varsovie en Pologne، يعني ازدادت في Varsovie en Pologne، المدينة في بولونيا. Cette célèbre physicienne française، يعني هاد الفيزيائية الفرنسية الشهيرة اكتشفت وعزلت لو راديوم. داكوغ. لو راديوم هو واحد العنصر إشعاعي دري في دان بروفيسور دو ماتيماتيك، يعني الابنة ديال واحد الأستاذ ديال الرياضيات et d'une institutrice ولا ميغ ديالها معلمة. Elle vient à Paris en 1882، يعني جات لباريس في 1882. علاش؟ pour y poursuivre ses études، يعني باش تكمل الدراسات ديالها. هاد إكريك كتعودنا على باريس. Là, elle rencontre Pierre Curie، وهنايا تما تلاقات ببيير كوري، professeur à la Sorbonne، وكان أستاذ في جامعة سوربون. Elle l'épouse وتزوجت به en 1895. Après la découverte de la radioactivité، يعني بعد الاكتشاف ديال الإشعاع النووي par Becquerel en 1896. Becquerel هو واحد العالم، واحد الباحث. Les Curie travaillent ensemble à la découverte de 2 éléments. Les Curie يعني هي وراجلها Marie Curie et son mari Pierre Curie travaillent ensemble à la découverte de 2 éléments، يعني يشتغلوا مجموعين على اكتشاف ديال واحد العنصرين إشعاعيين اللي هما le radium et le polonium. En 1903, elle se partage le prix Nobel de physique avec Becquerel. وفي 1903 تشاركوا في الجائزة ديال نوبل، يعني ربحوها وقسموها بيناتهم. هما لي كوري هي وراجلها اقتسموها مع الفيزيائي تاهو بيكريل. Son mari meurt d'un accident de la circulation، يعني الزوج ديالها بيير كوري توفى في واحد الحادثة ديال السير en 1906، سنة 1906. en lui laissant 2 filles، يعني وخلالها 2 بنيات. Elle prend alors sa place à la Sorbonne، وتما خدات المكان ديالو في جامعة سوربون كأستاذة ديال الفيزياء. C'est la première fois qu'une femme occupe un tel poste، وأول مرة شي مرة كتاخد واحد المنصب بحال هذاك كأستاذة في جامعة السوربون، يعني هي كانت أول مرأة كتاخد ديك المنصب هذاك. Elle réussit à isoler totalement le radium، ونجحت باش تعزل بشكل نهائي ولا بشكل كلي باش تعزل le radium. Elle reçoit alors le prix Nobel، وعلى هذه هي ربحت جائزة نوبل دو شيمي في الكيمياء en 1911. Le radium auprès duquel elle vit tant d'années، يعني لو راديوم اللي عاشت معاه حياتها طويله ولا سنين طويله وهي عايشه مع لو راديوم وكتخدم عليه وكتكتشف فيه a malheureusement raison de sa santé، يعني مع الاسف هو السبب في تدهور الصحه ديالها. très malade يعني مرضت بزاف. elle s'éteint هي يعني توفات. elle meurt. elle s'éteint à l'âge de 67 ans، يعني توفات على السن ديال 67 سنه بسبب ديك الأشعة ديال الراديوم اللي كانت عايشة معها مدة طويلة. داكوغ. صافي دابا هذا هو قرينا النص وفهمناه.
دابا غادي ندوزو نجاوبو على لي كيستيون اللي كاينين في لاباج 41. نكملوا التمارين ديالنا، اسئله الاجوبه على الاسئله. je lis et je comprends. اقرا وافهم. دابا حنا قرينا لو تكست وفهمناه وشرحناه. وين ني ماري كوري؟ اين ازدادت ماري كوري؟ يعني فين المكان اللي تزادت فيه ماري كوري؟ راه عندنا إلي ني à Varsovie. Marie Curie est née à Varsovie. Quelle est sa nationalité؟ يعني ما هي الجنسية ديالها؟ عندنا تما cette célèbre physicienne française. Donc elle est française. واخا تزادت في Varsovie elle est française. Elle est française. Quelle étude a-t-elle faite؟ يعني شنو هي الدراسات اللي دارت؟ شنو المجال ديال التخصص ديالها في الدراسات؟ كانت كتقرا على الفيزياء والكيمياء. Donc elle a fait des études en physique. هادشي كله راه في لو تكست، راه حنا قرينا وهادشي كله à partir du texte. De quoi son mari est-il mort؟ يعني شنو باش مات راجلها، الزوج ديالها باش مات. son mari meurt d'un accident de circulation. يعني دار حادثة سير، عفوا. عفوا هنايا انا راني نقصت واحد السؤال. دابا هذا عاد دو كوا سون ماري إلي مور. داكوغ. هنايا كاتيل ديكوفير، يعني شنو اخترعت هي، شنو اكتشفت. اتيل في سي ديكوفيرت سول، واش اكتشفت هادشي بوحديتها. شنو اخترعت؟ الى ديكوفير لو راديوم اي لو بولونيوم. صافي هيا الى ديكوفير لو راديوم اي لو بولونيوم. واش بوحديتها؟ نو، افيك سون ماري، مع الزوج ديالها داروا داك الاكتشاف انصومبل. دابا عاد كنوصلوا لدو كوا سون ماري ايتيل مور، يعني باش توفى الزوج ديالها. توفى بحادثة سير. ها هي son mari est mort. Son mari est mort à cause d'un accident ها هي de circulation، يعني بسبب حادث مروري. Quand a-t-elle reçu le prix Nobel de chimie؟ يعني متى، يعني تلقات جائزة نوبل. فوقاش خدات جائزة نوبل في الشيمي؟ راه عندنا تما en 1900 في لو تكست. elle reçoit alors le prix Nobel. راه في troisième paragraphe التالي كاع. elle reçoit alors le prix Nobel de chimie en 1911. صافي ها هي elle a reçu le prix Nobel de chimie en 1911. 1911 خدات الجائزة ديال نوبل في الكيمياء. à cause de quoi est-elle morte؟ يعني حتى هي بسبب شنو السبب اللي باش توفات هي. راه حتى هي في le troisième paragraphe التالي كاع. le radium auprès duquel elle vit tant d'années a malheureusement raison de sa santé. très malade, elle s'éteint à l'âge de 67 ans. يعني بسبب ديك لو راديوم اللي عاشت معاه بزاف، دوزات معاه سنين طويله من الحياه ديالها، هو السبب في الوفاه ديالها. لحقاش فيه ديك الاشعاعات وديك الاشعه ديالها قويه. elle est morte à cause du radium. elle est morte à cause du radium، بسبب الراديوم. qui est Pierre Curie؟ من هو بيير كوري؟ شنو قلنا؟ بيير كوري سي سون ماري، الزوج ديالها، حتى هي خدات منه الاسم ديالو. كوري الاسم ديال الزوج ديالها، وملي كتزوج به هي صافي حتى هي خدات الاسم ديالو. هيا بيير كوري اي لو ماري دو ماري كوري، هو الزوج ديالها، الزوج ديال ماري كوري. je lis et j'écris، يعني اقرا واكتب. réponds aux questions، اجب عن الاسئله. qui est ماري كوري؟ من هي ماري كوري؟ شنو قلنا؟ هي واحد الفيزيائيه، une célèbre physicienne. d'accord، c'est une physicienne، عالمه فيزيائيه. c'est une physicienne.
داكوغ. هنا نسيت واحد لو اي في اي وعاد سي. physicienne. Quel poste occupe-t-elle après la mort de son mari؟ يعني شنو هو المنصب اللي خدات بعد الوفاة ديال الزوج ديالها؟ شنو هي خدات المكان ديالو في جامعة السوربون. داكوغ. Elle prend la place de son mari. ديرو هنا. Elle prend. هيا elle prend كتبان لكم هنا. Elle prend la place de son mari. ياك خدات المكان ديال الزوج ديالها كأستاذة دو فيزيك على سوربون. داكوغ. يعني خدات المكان ديالو كأستاذة حتى هي على بلاص دو سوربون كوم professeur de physique à la Sorbonne. جامعة السوربون. à la Sorbonne. صافي. هنا قالك choisis 3 dates du texte et écris ce qu'elles représentent. يعني اختار 3 ديال التواريخ من النص وكتب علاش كل وحده شنو كتمثل. داكوغ. عندنا انا غادي ندير 1882. شنو دارت في 1882؟ elle vient à Paris. جات لباريس. شنو غنديرو son arrivée يعني القدوم ديالها à Paris. ياك. كاين التاريخ الثاني هو 1895. شنو وقع تما فين تلاقات سون ماري و ال ليبوز وتزوجات به. يعني سي سون مارياج ولا سا دات دو مارياج، تاريخ الزواج ديالها. داكوغ. وعندنا بزاف ديال لي دات. نتوما غادي تاخذوا اللي بغيتو. انا كنشوف هنا من لو تكست. عندنا 1910، عندنا 1911. غنديرو 1911. هذا التاريخ مهم فين خدات جائزة ديال نوبل. داكوغ. 1911 elle reçoit le prix de Nobel. de chimie ديال الكيمياء. داكوغ. هاهي 3 ديال لي دات. 3 دات. qu'a-t-elle réussi à isoler totalement؟ يعني شنو اللي تمكنت باش تعزلو نهائيا؟ شنو عزلات؟ il a réussi à isoler totalement le radium. d'accord. هيا elle a réussi يعني نجحات باش تعزل بشكل نهائي totalement شنو le radium. داكوغ. لو غاديوم قلنا هو داك العنصر الذري الإشعاعي. souligne ce qui est vrai parmi ces propositions. يعني سطر على الاقتراح اللي صحيح parmi ces propositions. يعني 3 الاقتراحات حنا غادي نسطرو على الاقتراح الصحيح. هذا النص ce texte donne des informations sur une personne. واش كيعطينا معلومات على شي شخص ولا raconte une histoire imaginaire. واش كيعاود لنا واحد القصه خياليه ولا il explique comment fabriquer un objet ولا كيشرح لنا كيفاش نصايبوا واحد الحاجه، كيفاش نصنعوا شي حاجه. داكوغ. شنو قلنا هذا c'est un texte informatif donc il donne des informations sur une personne. هنا كيعطينا معلومات على ماري كوري. داكوغ. هذا c'est un texte informatif. il donne des informations sur Marie Curie. j'enrichis mon lexique orni معجمي. célèbre هي
très connu célèbre شي حاجة معروفة بزاف يعني مشهورة. épouser هي se marier يعني تزوج. mourir شي واحد اللي كيموت. il est mort يعني il a cessé de vivre يعني ما بقاش صافي وقفت الحياة ديالو ما بقاش عايش. réussir هي نجاح. arriver au résultat souhaité يعني الوصول إلى النتائج المتوخاة ولا يعني اللي اللي كنتمناوها. داكوغ يعني واحد الهدف كنديروه وكنوصلوا له هذيك هي لو réussir يعني ننجح في الوصول إلى الأهداف. je lis à haute voix يعني أقرأ بصوت مرتفع. Après la découverte de la radioactivité par Becquerel en 1896, l'écurie travaille ensemble à la découverte de deux éléments radioactifs, le radium et le polonium. D'accord? يعني بعد الاكتشاف ديال الإشعاعات يعني النشاط الإشعاعي بعد الاكتشاف ديال النشاط الإشعاعي باغ بيكريل يعني من طرف بيكريل حتى هو واحد العالم واحد الفيزيائي en 1896 لي كوري يعني عائلة كوري ترافاي هي وراجلها ترافاي ensemble à la découverte de deux éléments يعني بقاو كيخدموا على الاكتشاف ديال واحد جوج عناصر إشعاعية حتى هي اللي هما لو راديوم et لو بولونيوم. Après la lecture, بعد القراءة, je m'évalue. Quels sont les temps de conjugaison utilisés dans ce texte? شنو هما الأزمنة المصرفة فيها الأفعال في هذا النص؟ عندنا la plupart des verbes عندنا في le présent de l'indicatif. عندنا verbe في le passé simple, le verbe vivre, elle vit. D'accord, ولكن la plupart des verbes عندنا في le présent de l'indicatif. أنا درتها لكم هنايا. عندنا le présent de l'indicatif. D'accord? Que penses-tu de Marie Curie? شنو كتعرف على ماري كوري ولا شنو كتظن على ماري كوري؟ شنو هي؟ هي واحد الباحثة كبيرة واحد العالمة. C'est une grande chercheuse et une célèbre physicienne. واحد فيزيائية مشهورة واحد العالمة كبيرة باحثة chercheuse. Quelle information as-tu retenu sur Marie Curie? شنو هي المعلومات اللي تعلمتي ولا اللي خديتي على ماري كوري؟ كاين بزاف ديال المعلومات ياك حنا خدينا هادو. عرفنا بانها تزادت في فارسوفي إلي ني ا فارسوفي وعرفنا بانها نجحت باش تعزل بطريقه نهائيه بشكل نهائي لو راديوم. Elle réussit à isoler totalement le radium. Elle est morte à cause de sa découverte. يعني بسبب الاكتشاف ديالها بسبب لو راديوم اللي عاشت معاه لسنوات طويلة هي كان السبب باش مرضات بزاف والسبب في الوفاة ديالها. داكوغ. Quelle autre information aimerais-tu avoir? يعني شنو هي معلومات اخرى اللي باغي تعرف على ماري كوري؟ دابا عرفنا عليها بانها هي كانت واحد العالمه وتزوجت بيير كوري يعني عرفنا معلومات عليها وشي حوايج اللي ما وعرفنا بانها راجلها مات وخلى لها جوج بنات اون لو لويسون دو في يعني عارفين بانها عندها البنات وداكشي. نشوف واش عندها خوتها ولا خواتاتها. داكوغ. ها هي بغيتي تعرف واش عندها دي فخير. انا درت اتيل دي فخير واش عندها شي اخوه. تقدروا نتوما ديروا اتيل دي سور اتيل دي زامي اتيل يعني المعلومات اللي بغيتو تعرفوا عليها اكثر. هنا قال كونيتو دوطخ فام سيليبر كوم ماري كوري. واش كتعرف شي نساء اخريات مشهورات بحال ماري كوري؟ بارل ديل اتي كامارات يعني وتكلم عليهم لصحابك عاود عليهم لصحابك. كاين بزاف ديال الشخصيات كاين شخصيات اجنبيه شخصيات عربيه مغربيه. انا درت لكم هنايا حتى هي شخصيه مشهوره فاطمه الفهريه. سورنومي ام البنين. سورنومي هي الملقبه كنعطيو شي واحد شي لقب ان سورنو
يعني ماشي السمية ديالو الحقيقية ولكن كنلقبوه به لقب. surnommé أم البنين. né en 800 à قيروان à فاس. تزاد سنة 800 بالقيروان في فاس. Elle a fondé l'université القرويين، يعني وهي اللي أسست جامعة قرويين اللي باقية حاليا. la plus ancienne université du monde، اللي تعتبر أقدم جامعة في العالم. d'accord. elle est morte en 880 وتوفات سنة 880. d'accord. أنا درت لكم مثال وعطيتكم بعض المعلومات عليها، يمكن لكم تبحثوا وديروا بحوثات ديالكم خاصة. d'accord. شي شخصيات اللي تبغيو تعرفوها. صافي وصلنا لا فان د لا سيونس، لا فان د لا باج 41. نتمنى لكم التوفيق ان شاء الله. à la prochaine séance.